دروت دراہ بات شرپمندیں چاروک گوشداروکاں۔ من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ و سلامت بات، امروز بہاراں بات۔ شرپمنداں، مرچی مئے سرحال انت لبزانک ءِ چاگردی بستار۔ لبزانک ءِ چاگردی بستار و ارزشت ءِ ہاترا مارا درستاں چہ پیسر اے زانگ لوٹیت کہ بندرا لبزانک ءِ جند چی یے، بزاں ادب چیا گوشنت۔ لبزانک ءِ، لٹریچر ءِ یا ادب ءِ گیش و گیوار گوں جتا جتائیں لبزاں کنگ بیت۔ کسے گوشگ انت کہ لبزانک ءِ مانا و بزانت ہما کلیں مارشت و لیکہ کہ نبشتہ کنگ بوتگ انت و آہاناں انچیں وڑیا رد و بند دئیگ بوتگ کہ چرائیا وانوک ءَ یک لذت و وشی برسی۔ یک حسابے ءَ من گوں ہمے لیکہ ءَ تپاک نہ کناں۔ اے گپ ءِ سرا شکے نیست کہ لبزانک مارشت و لیکہاں یک ہاسیں داب و دروشمے ءَ لبز و گالانی تہا کماہگ و رد و بند کنگ ءِ نام بوت کنت۔ بلے وانوک ءَ کہ وشی و لذتے بدنت، اے گپ گوں لبزانک ءِ ذمہ ءِ پلوا بندگ بوت نہ کنت۔ چیا کہ اگاں اے گپ منگ بہ بی، گڑا ہما جوانیں درونتانی یا سبکانی نبشتانک کہ ماں کالج و یونیورسٹیاں وانینگ بوتگ انت، گڑا آہانی بستار ءِ باروا مردم شکی ءِ تہا کپیت۔ منی ہیال ءَ لبزانک ءِ پجار چریشی ءَ چہ شرتر بوت نہ کنت کہ مئے جوزگ، مارشت و لیکہانی درشان کہ لبز و گالانی وسیلگ ءَ کنگ بیت، لبزانک گوشگ بیت۔ ما اے ہم گوشت کنیں کہ لبزانک ماں چاگرد ءَ بنی آدم ءِ ہیال و مارشتانی رسانک ءِ کارا کنت۔ نوں ادا دگہ یک جستے جاہ جنت کہ لبزانک مردم ءَ چے دنت و ایشی ءِ نپ و سیت چی انت؟ دوستاں، یک انچیں زمانگے اتکگ کہ مردم وتی ہمساہگ ءِ حال ءِ جست کنگ ءَ چہ پیسر 10 رندا گیش جیڑیت کہ چہ ہمساہگ ءِ حال پرسی ءَ آئی ءَ چے پائدگ رسیت۔ گڑا چوشیں دور ءَ اے جست بے مول و بے مقصد نہ انت۔ بندرا لبزانک ایوکا لبزانی کماہگ ءِ نام نہ انت و ننکہ وتی دوستدار ءِ جتائی ءِ غم ءَ شعر گوشگ ءِ نام لبزانک انت۔ لبزانک اگاں ایوکا دل وش کنگی چیزے بہ بیت یا آئی ءِ بنگپ ایوکا بنی آدم ءِ نازرکیں جوزگ و مارشتانی باپرینگ و درشانی یا چوشیں مارشت و جوزگاں چہ دور تچگ ءِ نام لبزانک بہ بیت، تہ گڑا ہچ شک و گمانے نیست کہ چوشیں لبزانک بے سیت انت۔ بلے اگاں گوں راستی ءَ چارگ بہ بیت، تہ لبزانک یک راجے ءِ دودمان و آئی ءِ تب و مارشتانی درشانی ءَ کنت۔ لبزانک ءِ کار بنی آدمی مارشتانی پاہار ءِ گیش کنگ انت۔ راستیں لبزانک ہما انت کہ چاگرد ءَ راستی ءِ آدینک ءَ پیش داشت بہ کنت۔ بزاں چہ گمان ءِ نیمگ ءَ جنزان دیم پہ راستی ءَ سپر بہ کنت۔ ایشی ءِ مول و مقصد اے ہم نہ انت کہ لبزانک ہر چیز ءَ گندیت 100 درصد آئی ءَ ہما پیما پیش بہ کنت یا ہما لبزانک ءِ تہا خیال ءِ زور قید و بند کنگ بہ بیت۔ خیال یک انچیں تاگتے کہ چہ عقل ءَ بالاتر انت۔ اے خیال انت کہ آئی ءَ صداں سال پد آؤکیں آشوب ءِ بوہ بیت و ہمے خیال انت کہ مارا چہ راجدپتر ءِ بزاں تاریخ ءِ تاکچہاں زیک ءِ ندارگاں پیش داریت۔ بدبہتی ایش انت کہ مئے لبزانک یک انچیں استانے ءِ تہا زندگ انت کہ ایشی ءِ تہا زردار، ازگار و مگیماں شعر و لبزانک و شاہزانتی بزاں فلسفہ و اے دگہ کلیں ازم و آرٹ گٹتوس کتگ انت۔ آ دگہ گپے کہ انگت ءَ مئے لبزانک زندگ انت۔ یک انچیں دورے ءَ کہ کتاب گوں شکی ئیں نگاہے ءَ چارگ بہ بیت۔ تہ چوشیں وہدا لبزانک ءِ، بزاں لٹریچر ءِ، ادب ءِ بستار کجا کئیت اوشتیت؟ بلے تہاری کہ ہمینچو گیش بی، تہ رژن ءِ بستار گیشتر ودی۔ من گوشاں جوانیں لبزانک ءِ نبشتہ کنگ ءُ وانگ پمیشکا اژدری ءُ المی انت کہ چہ لبزانک ءِ وسیلگ ءَ نبشتہ کار وتی چاگرد ءَ چہ پدمنتگی ءَ رکینت کت کنت، چاگرد ءِ تہا آگہی ءُ شعور آورت کنت ءُ ہمانی شونداری ءَ کت کنت، ہما جیڑہ ءُ جاورانی کہ چاگرد ءَ دیم پہ پدمنتگی ءِ کورچات ءَ دور دئیگ ءِ جہد ءَ کن انت۔ بدبہتی ءَ مئے کرا چاگردی سما ءُ زانت ءَ چہ مئے لبزانک ءَ ہاسیں پائدگ زرت نہ کتگ۔ شاعر ءُ نبشتہ کارانی زند بدحالی ءِ آماچ انت۔ ہمے سوب انت کہ مئے چاگرد ءَ نبشتہ کار ءَ چہ چاگرد ءِ گہتری ءَ گیشتر وتی چکانی لاپ والینگ ءِ گم انت۔ چاگرد ءِ لبزانکی میل داروکیں مردمانی باندات گوں جوانیں لبزاں بیان کنگ نہ بیت۔ اش ات مئے مرچیگیں جیڑگ۔ دوستاں، تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے، بلے گپے موکل زورگ ءَ چہ پیسر گوشاں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، تہ ایشی الما سبسکرائب بکنے، وتی دوست ءُ سنگتاں گوں ایشی شیئر بکنے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.